اصبري قربي ننو، انا اخليها كذا. شو؟ بسم الله، خايف ترى. طيب لو خليتها كذا بيصير وجهي اطول يا ننو. طب قربها شوي. انت اللي قربي. ها كذا. والله يجيك. السلام عليكم. السلام عليكم. كيف حالكم؟ طيبين. والله يا ننو وجينا راحت فيها، كلنا نخب صمودي. السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم يا شباب؟ أنا يديكم السعادة. وين ما كنتوا؟ وين وصلتوا؟ قبل بداية المقطع أرقصوا لايكات. نعنو يا ننو، من زمان عنك يا ننو يا حلو، ننو يا حلو. وش هالقطعة هذه؟ وش هالسحبة هذه؟ والله كبرتي. أنا ننو، أنا كتبة. الزبدة يا جماعة ترى ننو أحلى من كذا، بس عشان العدسة، ايش يسمونها هذه العدسة؟ قولي عن السمكة. أول شيء سمكة. اسمع عين السمكة. والله ما شفت سمكة. العدسة لما تصير wide angle يسمونها عين السمكة، افهمي. والله ما أصلا واضح إنها مو سمكة. واضح. خلاص خلاص. وعيونها والله خلاص الكاميرا جاية كذا تطلع كل شيء حولنا، يعني أنا يمديني أخليها كذا تطلعين حلوة يا ننو. المهم يا جماعة الخير، اليوم جايب ننو معي نسوي تحدي. التحدي هذا فورتنايت. اصبر خلني اقول مقدمة، خلني احمس الناس على طول. الزبدة التحدي هذا يا جماعة الخير راح يطير هيبة كثير من الناس اللي يلعبون هاللعبة. التحدي هذا بالذات راح يكون تحدي لننو، لكن كيف راح يكون التحدي؟ يا شيخ والله العظيم ما فهمت شيء، ابني برليمة. okay الحين فاهمه. التحدي هذا ننو، اذا انا فزت ان شاء الله في فورتنايت لك هدية مني جوال. yay. نيارة ايش جاك؟ صارت سلكي لي واجد ترى. التحدي هذا بحكم ان ننو انثى ما راح اخليها تلعب، راح انا العب بدالها وراح اذبح في الفورتنايت، اللعبة هذه اللي طالما الجميع يلعبها، باقي انا اثبت رجولتي قدام اختي العزيزة. اختي ننو. فنقول يا ننو اذا فزت ان شاء الله بذي اللعبة راح اجيب لك هدية، والهدية هذه راح تكون جوال. أنا داري إنك بتنصدمين لأنك أنت ما أنت مستوعبة هذا الجوال، لأنه مستحيل أحد يشتري لك، الجوال هذا نادر، مشكلة صغيرة، الجوال كبير عليس، يعني لازم أربعة يمسكون الجوال معس، أنت بدل ما تحطينه في جيبس هو يحطه في جيبه. المهم خلونا نلعب فورتنايت، وإذا فزت إن شاء الله راح أجيب لها الجوال. let's go. جيبي اليد، جيبي اليد، ناطة مسوي متحمسة، جيبي اليد. جيبي السماعات. ياها. يلا جيبي واحدة بطاطس خليني اكل. وانت ليش انتي؟ واحدة. طيارة طيارة. ونقول let's go. ننو كم تبين اذبح؟ بسرعة بسرعة اعطيني رقم. السيرفر فيه 90 شخص يلعب، تقولي لي اثنين، كم تبغين اذبح؟ 30. ال game الاول متفائلين يا ننو، يلا بسم الله بسم الله. وين تبي ننزل ننو؟ وين تبي ننزل؟ هاي المدينة. ركز، هاي تلتد، هذه جميع الناس فيها، يعني اذبح 30 شوي هنا. وين؟ بلكونة ولا مكيف؟ بلكونة مكيف. هناك هناك هناك. لا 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 هذا مليان زحمة زحمة. ايه هناك هناك. زحمة زحمة ناس والله زحمة. دايم. ننزل هنا. هلا ابوي. اوه shotgun، خلي ال shotgun، شوف اللي قدامي، هذا العيون بس. طيب ابلع. هوب. والله علق قسم بالله، يمين بالله علق. okay game ثاني. عرفت ايش خسرت، ما انا كنت مركب السماعة. بدل ال game. كم تبين؟ كم تبين واحد؟ اعطيني رقم. كم؟ 100. لانه سيرفر ما في الا 100. كيف يعني اذبح نفسي بعد انا؟ يلا 30 30. اكليني ننو، وين التعزيز يا ننو؟ زيد ونفس المكان نفس القدحه. بسم الله، يلا يلا كذا صاروخ على تلتد. يلا اجيب لك الجوال اليوم انا ولا بحق؟ اقول انزل ما عليك من الكلام ترى بتخسر. لا طلع قبل شوي جالاق ولا بلاش، ما تدري اني انا من مخترعين اللعبة هذه. اوه shotgun shotgun لا مو ثاني. 30، لا هلا ابوي، 40. ما حد نزل معي. داري في واحد نزل معاك. يو بكت. قوي. هذه اليد الخربانه. طب الطلال التصريف. يرجع الحماس، يرجع الحماس. كم اذبح؟ كم اذبح؟ كم اذبح؟ 30؟ لانه غيري الرقم هذا لاني دائما اخسر. كم؟ 40؟ يلا اقسم بالله ذا ال game لعيون سنن، والله ما حد يفكني. بسرعة ابغى بوسه، انا ابغى بوسه. هذا health خلاص، هيلت. ما طلعت انا. lag، انت شايف متى يجي ال lag؟ يا جماعة والله اني لعيب، وش صار؟ والله العظيم لا جاب وجهي يطلع يجي lag، والله ليكون هذا هاكر جديد. هاكر جديد ترى. حطني اليد. ها؟ حطني اليد. وش تقولين؟ حطني اليد. اوف شو سالفتي؟ ننو نوثة ما تلعب. وش صار فيها؟ اوف وش الثقة يا ننو؟ هات اليد ولا يكفي؟ اوف يا ويلنا يا ويلنا، وش بتسوي ننو؟ كفو! يلا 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 برجي برجي. كفو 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 يا ننو، كفو كفو. ايوه كفو يا السايبر. عطي الثاني. عطي يا ننو، كفو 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 كفو. عطي كفو. يلا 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 كفو. يدس يدس يدس. نبغى فوز، نبغى فوز. اوف ايش الحركة دي؟ وش تسوين انت؟ ايوه كفو. انهي اخر game، اخر واحد اخر واحد اخر واحد. كفو. يلا يا ننو، يلا يا ننو. ايوه اصبر كيف اطلق؟ سوي يا فنان. هذا اللي يطلق، هذا اللي يطلق، وهذا اللي يعشق. هذا اللي يطلق، هذا اللي يعشق، هذا اللي يطلق. كيف اطلق؟ انت بتهزر يا ابني. اخاف ياخذون، لا ياخذون وانا ما معي سلاح، معي سلاح. حلو بداية حلوة، 30 تسليم حلو. يلا روحي ننو، تتمشين في المدينة ما معك سلاح. ما معي والله، وش اسوي؟ ادخل هناك جوا. شفت واحد. لا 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 والله ما اقدر، والله ما اقدر. طيب ليش تروحين له؟ لا تروحين له، لا تروحين له، لا تروحين له. ليش تروحين له؟ لا ابغاه يجيني كذا عشان. أيوة. طيب في واحد صار، في واحد صار. ما معي سلاح. ما عليه ما عليه ما عليه ما عليه ما عليه. بفوزس بفوزس بفوزس. زي ما شفتوا يا جماعة الخير ننو أخيرا فازت في المركز الأول في فورتنايت، وعلشان كذا راح أقدم لها الهدية اللي هي وش هي؟ الجوال. فغمضي عيونك يا ننو، خليني أوريك. بوري الكاميرا أول شيء. خليني أوري الكاميرا. يلا يا ننو، هذا جوالك، مبروك فزتي أفضل جوال. كبير فوق فوق، كبير فوق فوق، امسكيه. تشوفينه ولا لا؟ طيب افتحي عيونك شوفيه. ايوه اقول اقول ننو جوال على قدس. والله يدق، شوفي. شوف حجمه، شوف حجمه يا جماعة. شوفي والله يدق، شوفي شوفي. والله كان في الكاميرا كبير. تعالي تعالي. أوه. يا جماعة بالله لا اخذ لابتوب. مفتاح السياسي أكبر منه. ما ابغى ما ابغى ما ابغى. لأنه والله حلو. ها نجينا. ما ابغى. شوفي لو دخل. ما ابغى ما ابغى ما ابغى ما ابغى. بقول لك شيء. ما ابغى. شو علقت؟ ما ابغى. في كاميرا. ما ابغى. ما تبغى جوال؟ انا ابغى جوال صدقي، ما ابغى اشياء جوال لعب. والله مو لعبه. شوفي شوفي، ها دق علي. حتى لو شوفي دق علي، في شريحة بعد، اتوقع شريحة اكبر، في سماعات. الزبدة يا جماعة، للامانة انه ما كنت متوقع انك تزعلين عشان، لكن ابشر بالعوض، ابشر بالعوض. خلاص والله جيب سعودية، والله ما كنت جاي اجيب سعودية. خلاص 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 خلاص. والله خلي المتابعين يختارون الهدية اللي تبغونها واجيبها لك. طبعا للامانة ما كنت ادري ان ننو بتزعل من الهدية، احسب انها بتستانس والله عشان الجوال صغير وتضحك وكذا، انصدمت انها ما عجبتها الهدية، فانا اسف يا ننو. ابغاكم تكتبون هديه اجيبها الحلقة الجاية لننو، لان ننو دمعتها غالية علي. واي comment انت تحبينه سوي capture عليه، والحلقة الجاية ان شاء الله راح اجيب لك الهدية. طيب ها خلاص رضيتي؟ كان معاكم شاري اول زكس ايش؟ لبدش. السلام عليكم.